موسیٰ ساتھ نے بینڈ دے کی بورڈ آرو محترم جناب وسیم صاحب سمو حیدرآباد خان ردھم دے محترم جناب استاد اسلم دولت نواز پرکیشن محترم جناب مہراب خان خاص کے لیے نواب شاہ اواں تائیں آواز گرجان میں ساتھ محترم جناب اشرفی گوسان نورانی گوسان مجھے بھا وڈی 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 مہربانی اللہ ان کی سلامت رکھنا مہربانی شعور اپنا جگاؤ علی علی بولو کسی سے خوف نہ کھاؤ علی علی بولو نجات چاہیے دوزخ سے گر مسلمانوں علم کے سہارے میں آؤ علی سیون کا سنگت آئے لونن جلے شہر اے ملا تو کی محمد دا شان جانے اے ملا اے ملا تو کی محمد دا شان جانے شان کچھ نہیں تے خدا کولو کچھ یا کچھ حضرت اویس کولو یا بلال کولو یا علی کولو یا حسین شہید کربلا تو پوچھ باز آ جا ان ہر گدا تو بے ادبیاں کرن تو رکدا نہیں تیریاں لمبیاں نمازاں نو کی کریے جے تو در محمد تے جھکدا نہیں جے مرشد غازی مرشد
راجی مرشد راضی تئی تپور پر راضی تئی مرشد راضی